جی السلام علیکم، میں ہاں ملک عقیل تے تساں ݙیہدے پئے وے میرے یوٹیوب چینل ملک عقیل آفیشل۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو اور گھنٹی والا بٹن دبا ݙیو۔ سب توں پہلے تاں میں ویوراں کنوں معذرت کریساں، جتنے وی میرے ویور ہن ساراں کنوں معذرت کریساں، کیوں جو میری ویڈیو اپلوڈ کونی تھیندی رہی، پنج ݙیہاڑے تھی ڳئے۔ تے ویوراں دے کمنٹ آندے پئے ہن جو تساں ویڈیو اپلوڈ کیوں نہیں کیتی۔ ویور، اصل وچ نا تھوڑے کم کار ہن، مصروفیات ہئی، اس وجہ توں میں ویڈیو اپلوڈ کونی کیتی۔ ہݨ انشاءاللہ ڈیلی اپلوڈنگ کریسوں۔ تے اصل وچ نا ویور، ساݙے کول سیزن چلدا پئے، گھاہ واہندے پئن، لوسݨ، پٹھے۔ میں یکیاں زباناں رلائی ملائی ٻیٹھاں، کہیں زبان وچ تہاکوں سمجھ آ ہی ویسی۔ اساں سݙیندے ہیں لوسݨ، اس موسم کوں واہندا ہے ساݙے کول۔ او واہندے ودن۔ ہݨ گندم دی تیاری ہے، گندم وی واہوݨ پئے ویسی تقریباً 10، 15 ݙینہاں تک۔ انہاں کیتے زمیناں شمیناں بݨدیاں ودین، تے تیں واسطے مصروفیات زیادہ ہے۔ تے اڄ میں ہک ویوراں کوں ݙساں چا، ویوراں کنوں معذرت کراں، میری اتنے ݙیہاڑے ویڈیو نہیں آئی اپلوڈ تھئی، تے ہݨ انشاءاللہ روزانہ اپلوڈنگ کریسوں۔ تے ساݙے چینل کوں یار سبسکرائب کریسو، سپورٹ فل کریسو، کیوں جو اساں محنت کریندے پئے ہیں۔ کوشش کریسوں جو ہݨ روزانہ ویڈیو اپلوڈ کروں۔ تے معذرت جیڑھے جیڑھے ویڈیو نہیں اپلوڈ تھئی، جتنے وی ساݙے ویور ہن ساراں کنوں معذرت۔ تے کل ویڈیو بݨیسوں، تب تک کے لیے اللہ حافظ۔